ہاں مارکا، السلام علیکم ورحمۃ اللہ۔ امید ہے تساں ٹھیک ہوسو، تکڑے ہوسو۔ اللہ سئیں تہاݙے حال تے مہربانی کرے، اللہ سئیں میݙے حال تے مہربانی کرے۔ اڄ دے نویں قصے دے نال حاضر ہوں، سلام قبول کرو۔ ایڑاں ٻیڑاں جی کرو تاں قصے دا منڈھ چھیڑاں۔ جیوو جی نال دشمن مرنے ہے تپدے سی نال، ایں وی نہ مرن تاں مرن کہیں اویل نال۔ ہک زمانے پراݨے دی ڳالھ ہے جو ہک بادشاہ ہوندا ہا، اونویں تاں بادشاہ اللہ سوہݨا سئیں ہے، پر او ہک زمین دے ٹکڑے دا بادشاہ ہا۔ اتے اوکوں شوق ہا زیادہ تر شکار دا، او ہر ݙوجھے چوتھے شکار تے ویندا ہا۔ ولا اوندا ہک وزیر ہا، جیڑھا اللہ سئیں دے اتے زیادہ بھروسہ کریندا ہا تے پورا ایمان تے یقین رکھدا ہا۔ بادشاہ ہک ݙیہاڑے پاݨی پیتے، اوں کنے گلاس چھٹکیا ڳئے، تلے ڈھہہ پئے۔ وزیر آکھیا، اللہ چنڳائی کریسی، اے ہک چنڳائی ہوسی، گلاس بھڄ پئے۔ تے بادشاہ کوں تاں کاوڑ لڳی ہے، لیکن صبر کر کے ہک گلاس ہا، چپ چا کیتی ہسی۔ ایویں ݙیہاڑے گزردے رہ ڳئن۔ بادشاہ جو شکار تے ڳئے، شکار توں ول آئے، اپݨے شکار کوں بݨیندا ٻیٹھا، چھری لڳ پئی بادشاہ کوں انڳل دے اتے، انڳل کپی ڳئی بادشاہ دی۔ بادشاہ رووݨ ہلکا تھی ہے۔ تے وزیر ولا جلدی جلدی آہدا، بادشاہ نہ مونجھا تھی، اے ہک چنڳائی ہوسی، اللہ رحمت کریسی۔ تے بادشاہ آکھیا، ہر ویلے تیݙی چنڳائی چنڳائی ہے، کݙہیں ویندی ہے تیݙی چنڳائی؟ اونکوں کاوڑ لڳی بادشاہ کوں۔ ہوں ویلے وزیر کوں فوراً معطل چا کیتس، وزارت کنے ہٹا چھوڑیسی۔ تے ہٹا جو چھوڑیا بہتر ہا، بلکہ اونکوں وزارت کنے ہٹا تے آکھیس کوں اوݙے جنگل اچ سٹ آؤ، جتھاں شکار کرݨ ویندے ہوندن، گھاٹا جنگل ہوندا ہا، اودے ہی سٹوایس چا وزیر کوں۔ وزیر اتھائیں کر ڳئے اپݨا، او اے اوزار موزار چاتی ودا، چھریاں، کاٹے، کہاڑیاں، اتھائیں ہک جھونپڑی شونپڑی بݨائی تے اتھائیں کر رہ ڳئے۔ جیڑھا آوے پچھوں شکار دے اتے، بھلی اتھاں وسوں ہے پیا، او وزیر کران ٹکدے ہن، اوکوں کشا نہ کشا ݙتی ویندے ہن۔ ایویں کریندے کریندے وزیر کجھ امیر تھی ڳیا، کجھ اپݨا گھر شاری بݨا گھدیسی۔ تے اتھائیں جنگل دے وچ مستقل رہائش چا رکھیس۔ او رہائش ایں واسطے رکھیس جو اونکوں بادشاہ دی حکومت تے آوݨ تے مکمل پابندی ہئی۔ او ہݨ اتھاں جنگل رہائش پذیر ہے، ہر کوئی اتھائیں کریندے، پاݨی پیندے، کشا نہ کشا اونکوں وزیر کوں ݙتی ویندن۔ تے ہک ݙیہاڑے خدا دے، سارے ݙیہاڑے خدا دے، خدا دی کرݨی ہے، جتھے اے وزیر ٻیا رکھی کھڑا بادشاہ، ہوں وزیر کوں آکھیس ڄلوں شکار دے اتے، ٻئے ٻیلی نال ہن، ولا ہک شرط اتھائیں کر ٻیٹھے، ٻہہ تے مکائی نے اپݨے محل دے وچ۔ آکھیس جیڑھا کوئی شکار تے ویندے پیوں، جیندے اڳوں شکار ٹپ ڳیا، او ہرݨی ہووے، جیڑھی کشائی ہووے، صرف اوہو ہک بندہ اوں شکار دے پچھوں ویسی، ٻیا کوئی نہ پیا ویسی، او کلہیں ویسی، اپݨے شکار کوں مار آسی۔ چلو ٻیلی ٹھیک ہے، ایہا شرط مک ڳئی۔ پہلے پہلے عین شکار ݙٹھے نے، ہرݨ ہک آ ڳئے۔ ہرݨ ٹپے وزیر دے اڳوں، وزیر اوندے پچھوں گھوڑا لائے، پر ہیویں تیر مارے، ہرݨ مر پئے ڈھہہ پئے۔ جلدی جلدی ہرݨ کوں کٹھے نے چا۔ ولا اپݨا ولین بادشاہ ہی، وزیر ہی، سارے اپݨے محل دے وچ۔ ٻیا شکار نہیں نہ لڳا، ݙوجھے ݙیہاڑے ولا ول ڳیا۔ خدا دی کرݨی، سارے ݙیہاڑے خدا دن، اللہ سئیں دی ڳݨی چنڳی ہوندی ہے۔ تے شکار ہا جیڑھا، او ولائی ہرݨ آ ڳیا، اڳوں ہرݨ جو آئے تاں او بادشاہ دے اڳوں جو ٹپے، بادشاہ مارے تیر، او ہرݨ دے اتوں ٹپیا ڳیا، تیر ہرݨ کوں نہیں لڳا۔ شرط تاں مکی پئی ہئی، جیندے اڳوں شکار ٹپے، صرف ہوں پچھوں ونڄݨے، ٻیا کہیں نہیں ونڄݨا۔ پچھے بادشاہ ہوندے پئے ہرݨ دے پچھوں گھوڑا چلائے، ہرݨ ہا سپیڈ والا، تیز ہا، ایݙو بادشاہی گھوڑا ہا۔ لیکن ولا وی ہرݨ بادشاہ دے گھوڑے کوں نہیں ملݨ ݙتا۔ آخر بادشاہ ویندیں ویندیں، ویندیں ہکلیندیں، ویندیں ہکلیندیں، ٻہوں وݙا پندھ کر ڳئے، ہرݨ ہوں کنے رل ڳئے۔ بادشاہ آکھیا، ہݨ ہرݨ تاں رل ڳئے، ہݨ ول ونڄاں پچھوں تے۔ ہا تاں بادشاہ کوں وزیر مشیر تاں کشا نہ آہدے ہن، اگر خالی وی ول آوے ہا تاں۔ لیکن اللہ دی ڳݨی چنڳی ہووے، ہوندے نال ایں تھئے جو ولدے ہوئیں بادشاہ کوں راہ بھل ڳئے جو میں آیا کیڑھے راہ نال ہامی۔ اوندے تاں پہلے شکار دو نگاہ ہئی، راہ کوں نہیں ݙیہدا ڳیا، کیݙو ویندا پیا تے کیݙو نمہی ویندا پیا، بس ہرݨ دے پچھوں ویندا پیا ہا۔ راہ بھل ڳئے تے کہیں ویلے ایݙے ابھے تے ونڄے، کہیں ویلے لمے تے، کہیں ویلے پچادھ تے، کہیں ویلے پوادھ تے، پتہ نہ لڳدا سی ونڄݨا کیݙے وے۔ انڄاݨی میں گھمدا پھردا ودا ہا تے جنگل دے وچوں جنگلی بندیاں دی آواز آوݨ پئے ڳئی ہے۔ ہو ہا، ہو ہا گھتی اندے ہوون جنگلی بندے۔ او ہن شکار بادشاہ کوں اندے پکڑ گھدے نے۔ انہیں دا وت اصول ہا جو آبادی دا کوئی انسان اگر جنگل اچ آیا ودا ہویا تاں اونکوں ہوں ویلے ٻدھیندے ہن چا۔ او رات دا ٻدھا کھڑا رہندا، سویرے سویرے اوندے تلوں بھا ٻلیندن، اوکوں پکیندے ہن، بندے جیندے اوکوں پکا تے کھا ویندے ہن، حرام کھاوݨے ہن، جنگلی جو ہن۔ ولا پچھے انہیں بادشاہ کوں پکڑے، پکھے تے ٻدھ سٹے نے۔ سویرے اٹھے نے، ٻیلی ایندے کپڑے لہوں تے ہݨ بھا ایندے تلوں ٻالوں، کپڑے لہیندے پئن تے ݙٹھے نے بادشاہ دی انڳل کپی کھڑی۔ او وزیر آکھیا، اے کوئی چنڳائی ہوسی، جیڑھے وزیر کوں کڈھ چھوڑیا ہاسی تے بادشاہ کوں کاوڑ لڳ ڳئی ہئی۔ ولا او عیب آلا انسان کوں کشا نہ آہدے ہن۔ انہیں ہوں ویلے ولا اوکوں چھوڑ ݙتے، ایندی انڳل کپی پئی، ایکوں کشا نہ آکھو، بھا لڳے تے ونڄݨ ݙیوس۔ انہیں دے واسطے بادشاہ، وزیر یا عام آدمی دی کوئی اہمیت کائنی، انہیں واسطے ہر بندہ بس بندہ ہا۔ انہیں بادشاہ کوں چھوڑ ݙتے، بادشاہ ولا رلدا پھردا ودا ہا تے ایویں ہوں کڑی دے وچ ول ڳئے جتھاں اگر وزیر ہوندا ہا۔ وزیر بادشاہ کوں سنڄاݨ گھدے، لیکن بادشاہ دا چیتا رلیا ودا، ہوں وزیر کوں نہیں سنڄاݨ سڳیا۔ وزیر وی اپݨے آپ کوں ظاہر نہیں کیتا۔ رات تھئی ہے، بادشاہ دی خدمت کیتی، روٹی پاݨی، بسترا سمھݨ دا ݙتے، سارا کجھ۔ ولا بادشاہ آکھیا جو میݙا ہک وزیر ہوندا ہا، او ایویں آہدا ہر ڳالھ تے اللہ سئیں چنڳائی کریسی، اے وی چنڳائی ہوسی۔ میں اوکوں کاوڑ میں کڈھ چھوڑیا، جیلے بادشاہ کوئی ہوش وچ ولے تے اوکوں پتہ لڳے، رات دا اندھارا، اوکوں پتہ کائنا میݙے اڳوں بادشاہ ٻیٹھے، آواز نہیں سی سنڄاتی۔ پئے حال ݙتے سی ہوں وزیر دا، ٻیلی میں ہک وزیر ہوندا ہا تے اوکوں میں گھروں کڈھ چھوڑیا ہا، اپݨے محل توں نوکری چوں کڈھ چھوڑیا ہا۔ ہݨ او مل پووے ہا تاں میں اوندا شکریہ ادا کراں ہا۔ خیر، ایہے ڳالھیں تھئن، ݙینہہ تھئے خیر نال۔ جوں ہی ݙینہہ تھئے، پچھے بادشاہ ہوں وزیر کوں ݙیکھدے ہکا بکا رہ ڳئے۔ پچھے آکھے سی، وزیر توں ہاویں، میکوں ݙسیا نہیں وی رات ساری۔ میں تیکوں ݙسیا ہی ہمی ٻیلی ہݨ میں او وزیر کوں ملݨ چاہندا تے ڳالھ ہی ݙسی ہمی۔ توں آہدا سچ ہاویں جو ہر ڳالھ دے وچ اللہ سئیں دی چنڳائی ہوندی ہے۔ تے ہݨ اوہا ڳالھ تھئی ہے ٻیلی اللہ سئیں دی ہر ڳالھ دے وچ چنڳائی ہوندی ہے۔ میݙی انڳل ثابت ہووے ہا تاں اے جنگلی بندے میکوں کھا ونڄن ہا۔ ایں کہاݨی دا نتیجہ کیا نکلدے؟ نتیجہ ایہو نکلدے تے کہیں ویلے وی بندہ اللہ سئیں دا نا شکرا نہ تھیوے، ہر ویلے اللہ سئیں دا شکر ادا کریندا رہ ونڄے۔ بادشاہ تے وزیر اپݨے محل دے وچ واپس ولن، او اتھاں خوش پئے وسدن۔ اساں اتھاں ہنیں دا قصہ چھیڑی ٻیٹھوں۔ اجازت ہی ݙیو تے نال تہاݙی مہربانی دی چینل کوں لائک تے سبسکرائب وی لازمی کریسو۔